Hola queridos alumnos, ¿qué tal? ¿Cómo estáis? كما وعدتكم راح نبداو اليوم لو بروميي كور ديالنا ان شاء الله باذن الله. يا خير اون فا كومونسي. بون انا نخدم معكم بالكتاب ديالي باسكو الى بيان كي قلت لكم ديجا. صافي كاع لي تيكست كون فا فار اونصومبل سي لي تيكست دو ليفر تاعي اللي وريتهم لكم مع الاول. اون فا كومونسي بار ان بتي تيكست. هذا نبداو بالدرس هذايا ساهل، وهذا التكست خيرته على الهدف منه هو باش نعاودو نشوفو اونصومبل لي طون تاع الباسي. دو طون كون فا فوار اونصومبل اللي هما لو باسي كومبوزي البريتيريتو بيرفكتو اي لو باسي سامبل اللي هو البريتيريتو انديفينيدو. علاش؟ باسكو شحال من مرة يطيحو دي تكست ولا في الباك يكون لو تكست مكتوب في لو باسي، واحد يحكي حاجة ولا اون هيستوار ولا انكدوت ولا لو كان ما تعرفش انت كاش تكونجوغي لي فيرب كاش هذاك باغ هنا في لا بروميير فراز مكتوب اوي اسيدو مي بريمير ديا دي كلاس ان انستيتوتو. لو كان ما تعرفش انت بلي اسيدو هو البريتيريتو بيرفكتو ديال فيربو سير، c'est-à-dire le passé composé تاع le verbe être en espagnol. C'est-à-dire aujourd'hui a été mon premier jour de cours au lycée. ما تنجمش تفهم لو تكست. على هذه خير هاد لو تكست باش من بعد اون فوا كي نكملوا ان شاء الله لا بارتي كومبرينسيون ريبونديو على لي كيسيون دو كومبرينسيون على نخدموا اكزرسيس دو ليكسيك ندوزو لا غرامير. داكور. الوغ شوفوا نبداو نقرا لكم لو تكست رابيدمون ومن بعد ندوزو لي كيسيون دو كومبرينسيون. نتوما تسيو تريبونديو على هذوك لي كيسيون وحدكم بور فوار اسكو فوز افي كومبري ولا لا. داكور. نقرا لكم رابيدمون لو تكست. الوغ بيان لو تكست هذا ديجا سي اسون دياريو معناتها كاي جورنال تاع اون بيرسون اون الاف كيما نتوما تلميذ ولا تلميذه كيما نتوما عندها ان كاي جورنال تكتب فيه كامل واش صرا لها في النهار هذاك دوران جورني ولا في الايامات ولا يا اخي. الوغ هذا سيت ان كاي جورنال على هذاك واسمو كيريدو دياريو تهضر مع لو كاي جورنال ديالها. الوغ 10 de septiembre de 2014 querido diario, hoy ha sido mi primer día de clase en el instituto. Estaba un poco nerviosa. En estos últimos días he pensado mucho en el colegio. He tenido mucha suerte porque en mi clase hay varias compañeras del curso pasado. Todo ha sido como nos dijeron en la visita que hicimos al instituto en mayo. Las paredes están vacías, no hay tantos colores como en el colegio, hay más aulas específicas de informática, tecnología, plástica, laboratorios y un gimnasio muy grande. A primera hora nos recibió nuestro tutor, es el profesor de matemáticas, y nos repartió el horario con todas las asignaturas. Tenemos más asignaturas y más profesores que en el colegio, pero todavía no recuerdo los nombres de todos. El recreo es de 11 a 11:30 y podemos salir al patio o ir a la biblioteca. Las clases acaban a las 2:30 y los miércoles por la tarde hay actividades extraescolares opcionales. Mañana será mi segundo día y estaré más tranquila. Hoy ya no escribo más. Ahora ya es muy tarde y me voy a la cama. Vale, chicos, pues este es el texto. Es un texto, bueno, bastante fácil. معناتها اللي قرا نورمال وتبع نورمال لي كور وحضر وكذا في الليسي تاعو المفروض ما عندوش بروبليم بزاف لي بروبليم باش يفهم هاد لو تكست. داكور. بيان لي مو كلي باغ اكزومبل هنا واش عندنا لي مو كلي اللي نجمو يعاونوكم. الانستيتوتو على بالكم بلي الانستيتوتو هو الليسي ان اسبانيول. الكوليجيو هو لو كوليج ولا لو سي ام. لا سكويلا ليكول بريمير ولا اونيفرسيداد هي لونيفرسيتي. الوغ هاد ليلاف تو سامبلومون نعطيكم فكره هكذا رابيد. ليلاف هادي تهضر على النهار تاعها الاولاني في الليسي، كانت تقرا في سي ام هاد العام جات الليسي اليوم لو بروميي جور تاعها في الليسي. الوغ ايماجينيو ان الاف ولا اون الاف بروميي جور ما تعرف حتى واحد ما تعرف حتى وحده كاش تكون حالتها، ومن بعد الكومونس ا ديكرير تهضر الفيلم ديسكريبسيون توصف لنا هاد الليسي لي كلاس كاش دايرين اسكو كيف ماشي كيف الحيوط واش فيهم واش ما فيهمش اكسيتيرا. داكور. الوغ كوم توجور نبداو دائما بلا بارتي كومبرينسيون ديال التكستون. على بالي بلي عندكم نتوما راه مسجل فيديو في الاخر تنزلوا ومن بعد بور ريبوندر او كيسيون تنجموا تحبسوا تولوا لاريير تعاودوا تشوفوا التكست وتريبونديو. وانا ندوزو لي كيسيون. الوغ كومبرينسيون ديال التكستون بيان سور دائما لازم اول حاجه ديروها تقراو لي نونسي اللي هو معناتها واش مطلوب منكم. داكور. الوغ ريسبوندي a las preguntas siguientes. Tenemos
Aquí tenemos 7 preguntas. Nous avons 7 questions. Lihoma. Hadom. 1. ¿Por qué no estaba tranquila la alumna? 2. ¿Por qué dice que ha tenido suerte? Tener suerte, en español, avoir de la chance. معناتها كان عندي الزهر. He tenido suerte. 3. ¿Quién los recibió? ¿Y qué les dio? Recibir a una persona, c'est recevoir une personne. ¿Y qué les dio? Qu'est-ce qu'il leur a donné? ونعاود dio هو الverbe dar, c'est un verbe irrégulier أنا le potato indéfinido passé simple. لو ما تعرفش conjuguer les verbes تاعك في الباسي simple passé composé ما تقدرش تفهم les phrases ما تقدرش تفهم un texte. dio معناتها qu'est-ce qu'il leur a donné واش عطى لهم هذاك اللي استقبلهم. ¿A qué hora terminan las clases? 5. ¿Son obligatorias las clases del miércoles por la tarde? ¿Es su segundo día de clase? ¿Por qué no quiere escribir más? ¿Vale? Bien, estas son las preguntas sobre el texto y siempre, toujours, hay que responder a partir del texto. A partir de la pregunta, formulamos las respuestas a partir de las preguntas. D'ailleurs, il faut formuler les réponses ديالكم à partir de la question. C'est-à-dire, nous allons la première question. ¿Por qué no estaba tranquila la alumna? كيفاش راح نريبونديو؟ أباكم بلي la phrase espagnole, c'est une phrase très simple, فيها 3 éléments. فيها sujet, verbe, complément. معناتها دايما نبدا بالsujet ومن بعد le verbe ومن بعد le complément. Alors on va dire la alumna no estaba tranquila. Bien sûr le prof هذا اللي يوجد لي كيستيون ما يعاودش يكتب لكم لا فراس كيما في التكست. يكتب لكم زعما هنا كتب لكم انا por qué no estaba tranquila la alumna? Pourquoi elle n'était pas tranquille l'élève? في التكست ما يقولوش no estaba tranquila. يقولوا حاجة واحدة أخرى. شوفوا واش يقولوا في التكست. واش يقولوا؟ يقولوا شوش تقول هي hoy ha sido mi primer día de clase en el instituto. Estaba un poco nerviosa. معناتها j'étais un peu nerveuse. هذه estaba un poco nerviosa واش حب يقول؟ حب يقول no estaba tranquila. يعني نفس المعنى. Maintenant la réponse تاعكم علاش no estaba tranquila? ¿Por qué no estaba tranquila? هاي لك la réponse. Porque واش تقول هي hoy ha sido mi primer día de clase en el instituto. معناتها اليوم كان mon premier jour au lycée. على هذيك estaba un poco nerviosa معناتها no estaba tranquila. معناتها احنا كي نجو دوكا نريبوندي واش نقولوا؟ نقولوا par exemple la alumna نكتبوا la alumna نقولوا la alumna no estaba tranquila porque واش porque es su primer día de clase o porque ha sido su primer día de clase. Bien, entonces vamos a responder a la primera pregunta, ¿vale? On répond à la première question. ¿Por qué no estaba tranquila la alumna? هاي la réponse قدامنا. هي تقول hoy ha sido mi primer día de clase en el instituto. هي تتكلم على حتقول hoy ha sido mi primer día معناتها mon premier jour. دوكا احنا نهضروا عليها هي. نقولوا por qué no estaba tranquila. On va dire la alumna, pardon. La alumna no estaba tranquila porque hoy ha sido su primer día de clase. ¿Vale? Bien. Segunda pregunta. ¿Por qué dice que ha tenido suerte? ¿Por qué dice que ha tenido suerte? علاش يدخل pourquoi elle dit qu'elle a eu de la chance. معناتها اش يدخل هي he tenido suerte معناتها كان عندي الزهر. On va voir dans le texte تقول هي regardez
la frase تقول he tenido mucha suerte porque en mi clase hay varias. He tenido mucha suerte porque en mi clase hay varias compañeras del curso pasado. واش حاب يقول هاد la phrase؟ واش هي تقول؟ هي تقول j'ai eu beaucoup de chance parce que dans mon cours la classe ديالي il y a plusieurs compagnons du cours passé. معناتها لقات بزاف الزميلات ديالها في لا كلاس اللي تحت فيها، لقات بزاف الزميلات اللي كانوا معاها من قبل وين؟ في الكوليج، معناتها في المتوسطه. على هذه كيتقول j'ai eu beaucoup de chance. حنا دوكا on va répondre واش نقولوا porque dice que ha tenido mucha suerte. ¿De acuerdo? Alors la réponse, porque dice que ha tenido mucha suerte. On répond. Alors واش نقولوا dice أي تقول elle dit que ha tenido mucha suerte porque على بالنا كامل بلي porque هي parce que معناتها تعطينا لا كوز سبب porque en su clase hay plusieurs compañeras del curso pasado o de la clase pasada, del curso pasado. Es que él dit, ¿no? Del curso pasado. Hay, on va voir le texte. Alors, del curso, exacto, hein, porque hay varias compañeras del curso pasado. Hein, vous voyez que dès que répondez, on répond toujours à partir du texte et à partir de la question, bien sûr. Hein. Sinon, madrna wala. لازم دايما à partir du texte. On met les réponses تاعنا. Voilà. ¿Quién los recibió y qué les dio? Maintenant, qui les a reçus et qu'est-ce qu'il leur a donné? Alors, on va voir. En deux. Alors, deuxième paragraphe, todo ha sido como lo dijeron, la visita que hicimos al instituto en mayo, las paredes están vacías, elle fait une description des classes, des laboratoires, le gym, etc. ما يهمناش. هنا يهمنا هي a primera hora nos recibió nuestro tutor. À première heure, غير لحقنا الليسي notre tuteur, c'est-à-dire le prof responsable, nous a reçu. Le prof responsable, اللي هو الأستاذ الأساسي، يا أخي هو اللي استقبلنا. C'est le professeur de mathématiques. C'est le prof de maths، هو أستاذ الرياضيات، هو الأستاذ المسؤول علينا تاع القسم. Y nos repartió el horario con todas las asignaturas. Y nos repartió معناتها وزع علينا جدول التوقيت تاع كامل المواد. Y nos, alors, ¿quién nos recibió? Nos recibió nuestro tutor. يا أخي البروفيسور de matemáticas. ¿Y qué les dio? وش عطانا؟ nos repartió عطانا el horario اللي هو جدول التوقيت هذا el horario con todas las asignaturas. Las asignaturas هما les matières avec toutes les matières. Bien sûr جدول التوقيت فيه الوقت على قداش وفيه واش نقرا واش ما نقراش. داكور. alors نعاودو نقولو لا كيسيون ديالنا كين los recibió. تعرفوا كامل بلي كين هو كي بمعنى من، وكين دائما في الجملة يدل على الفاعل، معناتها كين indica el sujeto. كين los recibió. alors on va répondre los recibió su، هو يقولوا nuestro profesor، notre professeur tuteur، احنا نقولوا su معناتها leur، su professeur tutor. Punto. ¿Y qué les dio? واش عطالهم؟ deuxième partie. Les dio el horario. les dio el horario. عطالهم جدول التوقيت con avec واش في هذاك الhorario con todas las asignaturas. ¿De acuerdo? Vale, aquí tenemos, ¿no? Maintenant, question واحدة أخرى، la question 4. À quelle heure terminent las classes؟ نظن بلي هذه كامل فهمتوها. معناتها à quelle heure se terminent les cours؟ قداش يخلصوا les cours؟ bien sûr هذا le texte c'est un texte espagnol. حب يقول الوقت اللي يقراو فيه قداش يدخلوا قداش يحبسوا قداش يكملوا، سي دي زورير اسبانيول ماشي تاع الجزائر. احنا نقراو صباح وعشيه في اسبانيا جينيرالمون العشيه لا بليبار ما يقراوش، يقراو حتى الزوج ولا الزوج ونص خلاص. الزوج جينيرالمون هذا الزوج. الي فاموس ا فير. الوغ واش
واش قلنا à quelle heure terminan las clases. On va suivre. Alors tenemos más asignaturas y más profesores que en el colegio, pero todavía no recuerdo. El recreo es de 11 a 11 y media y podemos salir al patio o ir a la biblioteca. El recreo هي la pausa, معناتها la recreación. معناتها دائما عندنا 10 ونص نخرجوا لاكور والعشيه 3 ونص نقدروا نخرجوا 10 دقائق. هذا يسموه لا ريكرياسيون يا اخي صح. مانتونو يقول لاس كلاسيس لازم تعرفوا باللي ان اسبانيول لا كلاسي هي لو كور معناتها الحصه. عندنا دوكا كلاسي دي اسبانيول nous avons tenemos clase de español nous avons un cours d'espagnol ماشي لا كلاس وين نقراو. القاعه هي الاولى ان اسبانيول de acuerdo. Entonces las clases acaban a las 2:30 وتعرفوا كامل باللي الفيربو acabar en español معناتها terminar. acabar هو terminar en español de acuerdo. هو العكس تاع comenzar ولا empezar. هنا قالك las clases acaban a las 2:30 معناتها لي كور على قداش يخلصوا لي كور على 2:11 y los miércoles por la tarde معناتها الأربعاء العشية hay actividades extraescolares opcionales. كاين دي زاكتيفيتي اكسترا سكولير معناتها دي زاكتيفيتي ديروهم برا المسيد وسي اوبسيونيل ماشي اوبليغاتوار. معناتها يقدروا يروحوا للبيوتيك يقدروا يروحوا للموزي مع بروف ديالهم يروحوا يحضروا اون بياس تياترال. هادو ما كاع دي زاكتيفيتي اوبسيونيل ماشي اوبليغاتوار داكور. الو نعاودوا نقولوا لا كيسيون تاعنا قالك ا كي اورا تيرمينان لاس كلاسيس بيردون. الو لاس كلاسيس تيرمينان على قداش قلنا على 2:30. Las clases terminan a las 2:30. ¿Vale? Ajá. Donc, son obligatorias las clases del miércoles por la tarde. Est-ce que les cours extrascolaires le mercredi العشية est-ce qu'elles sont obligatoires? Elles sont pas obligatoires. Puisqu'on m'a dit que tenemos clases extraescolares opcionales. Opcional هي العكس تاع obligatorias. يا أخي ما لكاش ريبونديو حنايا. Alors, répondons à partir de la question. Sont obligatoires las clases del miércoles por la tarde? No. On peut dire no. Las clases del miércoles por la tarde no son obligatorias. Bien fait. Ne sont pas obligatoires. Au contraire, elles sont optionales. D'accord? لحقنا la 5e. Très bien. هنايا واحد أخرى question. Est-ce que segundo día de clase? Segundo معناتها son deuxième jour de cours. Bien sûr ماشي son deuxième. هذا سي واش قالت هي مع الأول؟ Hoy es mi primer día de clase en el instituto. معناتها mon premier jour. Est-ce que segundo día de clase? La réponse كيف non. Alors on peut dire non es su segundo día de clase ou no es su primer día de clase. ¿Vale? ونكملوا la question الأخرانية وشنو هي؟ la dernière كامل. ¿Por qué no quiere escribir más? قلنا هذا سلو كاي جورنال تاعها يا أخي كان تكتب ومن بعد الحق وقت قالت يا خلاص نو فويا اسكريبير ما في بلو يكري ما زيدش نكتب كتر. علاش ما زيدش نكتب كتر؟ لا ريبونس هي لا. شوفوا لهنا شوف لا كيسيون هنايا مانيانا سيرا مي سيغوندو ديا y estaré más tranquila. غدوه يكون مون دوزيام جور في الانستيتو في الليسي اي جو سخي بلو ترونكيل. داكور حب يقول اليوم سون بروميير جور. وهنا ما نخش قالت اوي يا نو اسكريبو ماس. Aujourd'hui, je n'écris plus. ما زيدش نكتب اليوم بركات. علاش؟ ahora maintenant الآن يا es muy tarde. il est tard راح الحال. y me voy a la cama أنا رايحة نرقد. علاش ما أنا مش حابة تكتب كتر؟ باسكو es muy tarde على خاطر راح الحال. on va écrire واش نقولوا؟ ¿Por qué no quiere escribir más? La réponse no quiere escribir más. ¿Por qué? Porque دايما porque علاش parce que la cause porque es muy tarde il est très tard راح الحال بزاف. داكور وهكذا نكونوا كملنا لا بروميير بارتي اللي هي لا بارتي دو واش لا بارتي دو كومبريهنسيون دو تكست. داكور اوكي allez on passe maintenant نروحو نشوفو دوك واش عندنا في لا كومبيتنسيا. كملنا لا كومبريهنسيون عندكم
اللي يخدم هكذا ريبوندا مليح il a déjà 7 points sur 20. ومن بعد واش عندنا سكون ابل لا كومبيتنسيا لينغويستيكا. عندنا لا كومبيتونس لينغويستيك. لا بريمير دايما واش فيها ليكسيكو لا اللي هو الفوكابولاريو معناتها المفردات. واش عندنا هنايا؟ عندنا relaciona cada palabra del texto con su antonimo o su sinonimo. عندكم في الجهه اليسرى هذه لا بارتي غوش دي مو اللي هما من التكست هذا كيما نيرفيوسو هي تقول استابا ان بوكو نيرفيوسا. ومقابل واش عندكم لي مو اللي راهم مقابلين يجب يكونوا دي سينونيم ولا دي زونتونيم العكس يعني يجب يكون مرادف عندهم نفس المعنى ولا العكس ديالو. يا اخي باغ اكزومبل نيرفيوسو مع من نربطوه نيرفيوسو مع يينو مع ترانكيلو مع ماتيرياس مع اون اوبليغاتورياس ترمينار باوسا. نيرفيوسو مع من يكون نيرفيوسو مع ترانكيلو اللي هو العكس. نيرفيوسو معناتها متوتر يا اخي متوتر الاعصاب وترانكيلو معناتها ماشي منرفي يعني هذه منرفي وهذه كون ترونكي صح. تودابيا الاسبانيول تودابيا معناتها اونكور todavía aún todavía encore todavía هي aún هو السينونيمو تاع todavía. vacío las paredes están vacías معناتها les murs sont vides. vacío العكس ديالو هو lleno. vacío vide فارغ lleno معمر بلان. después عندنا las asignaturas شرحتها لكم قبيلات. Las asignaturas como las matemáticas, las ciencias, plástica, qué sé yo, español, árabe, inglés, هما les matières. Las asignaturas هما las materias. قلنا acabar وش معناتها؟ هي terminar. العكس ده comenzar y empezar. Opcionales قلنا las clases extraescolares del miércoles por la tarde son opcionales. معناتها يعني اختيارية تحب تديرهم تحب ما تديرهمش. مع من نربطوها مع obligatorias واوبليغاتورياس هي العكس تاع اوبسيوناليس. والريكريو الريكريو هو لا باوسا معناتها لا بوز. لا ريكرياسيون هي لا بوز نقراو من 8 حتى ل 10 نديرو اون بوز لا ريكرياسيون داكور. اوكي هذاك منا. دوكا ندوزو نشوفو لا بي. لا بي واش عندنا دي فراز وعندنا دي مو. لازم كل فراز نكمبليتيوها بلو مو كي كونفيان. كومبليتا las frases con las palabras siguientes. اما هما لي مو عندنا acabar الريكريو asignaturas laboratorios y el gimnasio. الكلمة كاع نعرفوهم. acabar terminar الريكريو la récréation la pause asignaturas les matières المواد. laboratoire هما لي laboratoire de sciences de physique laboratoire de langue. y el gimnasio c'est la salle de sport le gymnase قاعة الرياضة. d'accord. alors on va voir هنا الأولانية. En los institutos argelinos dans les lycées algériens dura 10 minutos معناتها dure 10 minutes معناتها تدوم 10 دقائق. وش هي اللي تدوم 10 دقائق؟ acabar الريكريو asignaturas laboratorios الجيمناسيو. وش هي الحاجة اللي تبقى تقعد 10 دقائق برك؟ bien sûr la récréation هذيك لا بوز ينديروها ل 10 من 10 ل 10 و10 ولا 10 و4 وخلاص ما عادوا لي كلاس تاعنا. حب يقول los institutos argelinos واش هي هذه الريكريو هنا نحطوها الريكريو دورا 10 minutos. داكور. دوس على بالي بياكو ديروهم ديجا وحدكم. los alumnos estudian ciencias en los donde وين يقراو لي زيلاف سيونس ديالهم وين يقراوها؟ في الجيمناسيو لا سال دو سبور في لي ماتيير la recreación, terminé. Bien sûr, en los laboratorios. ¿Ya qué? Los alumnos estudian ciencias en los laboratorios. 3. En el instituto, معناتها في الليسي كي ندوزو من السيرة من الليسي los alumnos tienen más asignaturas que en el colegio. Las asignaturas هما لي ماتيير معناتها كي تكون تقرا في السيرة وتطلع تقرا في الليسي. بيان سور في الليسي عندك بلوس دو ماتير عندك مواد اكثر ملي في السيرة. حاجه ظاهره. حب يقول تروازيام فاز شنو هي؟ ان الانستيتوتو los alumnos tienen وشنو más asignaturas que en el colegio. نزيدو en Argelia en Algérie في بلادنا las clases a las 5. En Algérie les cours
الدروس هكتش على 5. واش معنى 5؟ يبداو على 5 بيان سور. لا يخلصوا على 5. معناها شنو؟ انا نخلي على las clases acaban. Il faut conjuguer les verbes puisque acaban على las clases, acaban a las 5. Ou la dernière, los alumnos hacen deporte, les élèves ils font sport. Où est le sport les élèves? Bien sûr, los alumnos hacen deporte en el gimnasio. معناتها في la salle de sport, في الجيمناز. داكوردو؟ تري بيان. وهكذا نكونوا كملنا لا كلاس تاع اليوم، لو كور تاع اليوم. والمره الجايه ان شاء الله ندوزو اون فا فوار لا غرامير اللي هي لا بارتي امبورطونت. اون فا نشوفوا اونصومبل، نحاولوا نستخرجوا من التكست كامل لي فيرب اللي راهم النيغريه معناتها باينين كحول اكثر هذوما كيما هكذايا اسيد اكسيتيرا. و ابارتير دو سا اون فا ايساي دو فوار اونصومبل واش الانفينيتيف تاع هاد لي فيرب كيما هنا باغ واش هو الانفينيتيف تاع اسيدو؟ هو سار. ومن بعد نشوفوا زعما ريسيبيو ديو اكسيتيرا. وابارتي دو لا نشوفوا شكون هما اللي راهم في الباسي كومبوزي وشكون هما اللي راهم في الباسي سامبل بيان سور يا اخي. ومن بعد اون فا اكسبليكي وقتاش نستعملوهم كيفاش يتكونجيغو. الوغ لا بروميير كيستيون شوف عندنا هنا دي كيستيون باغ اكزومبل en este texto los verbos utilizados para expresar acción en pasado van en negrilla. vuelve a escribirlos dando el infinitivo de cada uno. نعاودو نكتبوا كاع هذوك لي فيرب مكتوبين النيغريه ناخذوا اونغرا اللي باينين شغل حامقين اكثر نعاودو نكتبوهم دون الانفينيتيف تاعهم. ومن بعد لا بروميير كيستيون están todos al mismo tiempo. اسكو كامل راهم في لو ميم طون؟ سي cuáles son los indicadores de tiempo usados con cada tiempo. avec chaque temps واش استعملنا comme des indicateurs ولا des marqueurs de temps. زعما نقول انايا اوي نعرف بلي aujourd'hui mañana c'est demain ayer c'est hier. يعني كاي هادوما كامل ان شاء الله نشوفوهم المره الجايه باذن الله في بروشين كور. داكور ان شاء الله يكون عجبكم لو بريمي كور هذايا. نحط غير بالعقل كنت تشوفوا بلي نهضر معكم بزاف بالعربيه و فرونسي ماشي عويدي انا لي كور تاعي غير بالاسبانيوليه ما نهضر لا فرونسي لا اسبانيول. لكن هنايا سي اون اكسيبسيون نحاول باش نعاونكم كامل اللي يعرف واللي ما يعرفش واللي متوسط اكسيتيرا باش كامل لي كور تستفادوا منهم. وبالعقل بشويه بشويه اشاك فوا نهضر ان بو بليس اون اسبانيول ان بو بليس حتى توالفوا. وان شاء الله ربي يوفقنا لما فيه الخير. هكذا صحه سحوركم وملاقات الخير ان شاء الله. هيا تشاو السلام عليكم.